ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز قېرىنداشلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئىنستىتۇتىمىز تەرىپىدىن ئۆتكۈزۈلۈۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىمىز مېھمىنى بولسا ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداق جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بىلىم ئوقۇتقۇچىسى دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىمدىن باشقا، مۇستەقىل تەتقىقاتچى مۇھەممەتجان بۇغرا ئەپەندىم بولىدۇ. مېھمانلىرىمىز، خوش كەلدىڭلار. خوش بولدۇق. رەھمەت. بۇ 2021-يىلى يازنىڭ ئاخىرى ۋە كۈزنىڭ بېشىدا خىتاينىڭكى ئۆملۈك سىياسىتىدىكى ئىككىنچى چوڭ گۇرۇھ بولغان خېڭدا گۇرۇھى ئېغىر دەرىجىدە قەرز، يەنى كىرىزىسقا دۇچ كەلدى. خەۋەر قىلىنىشىچە، بۇ شىركەتنىڭكى، بۇ گۇرۇھنىڭكى 300 مىلياردتىن ئارتۇق، 300 مىليارد دوللاردىن ئارتۇق قەرزى بارلىقى، شۇنىڭ بىلەن بانكىلار ۋە بۇ شىركەتتىن ئۆي سېتىۋالغان ياكى سېتىۋالماقچى بولغان قەرزدارلارنىڭكى قاتتىق ئەندىشىگە چۈشكەنلىكى. بۇ خەۋەر تارقالغاندىن كېيىن شىركەتنىڭ شياڭگاڭدىكى پايچېك بازىرىدىكى قىممىتىنىڭ 85%، ياۋروپادىكى پايچېك قىممىتىنىڭ بولسا 3% ئەتراپىدا چۈشۈپ كەتكەنلىكى بىلدۈرۈلدى. بىز ئۇنداقتا بۇ خىتاينىڭكى بۇ ئۆي-مۈلۈك ساھەسىدىكى چوڭ شىركەتتە يۈز بەرگەن بۇ كىرىزىسنىڭكى خىتاينىڭكى بۇ پۇل مۇئامىلە سىستېمىسى، ئىقتىساد سىستېمىسىغا قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىدۇ؟ بولۇپمۇ سىياسىي ھاكىمىيەتكە قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن دېگەن سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئالدى بىلەن مەمەتجان ئەپەندىدىن باشلىساق، خېڭدا گۇرۇھى كىرىزىسى قانداق بولۇپ ھازىرقى كىرىزىسقا دۇچ كەلدى؟ بىلگەندەك، خېڭدا گۇرۇھى ئەمدى خىتاينىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ مۇشۇ ئۆي-مۈلۈك تىجارىتى بىلەن شۇغۇللانغان شىركەتلەرنىڭ بىرسى. ئەمدى خىتايدا مۇشۇ ئۆي-مۈلۈك تىجارىتى بىلەن شۇغۇللانغان شىركەتلەرنىڭ ئەمدى خىتاينىڭ ئومۇمىي ئىقتىسادىغا قوشقان تۆھپىسى ناھايىتى چوڭ. مەسىلەن، 2018-يىلى تاۋار ئۆيلەرنىڭكى مۇشۇ GDPدا ئىگىلىگەن، تاۋار ئۆيلەرنىڭ سېتىلىش قىممىتىنىڭ GDPدا ئىگىلىگەن نىسبىتى 17%. ئومۇمىي مۇشۇ ئۆي-مۈلۈكلەرنىڭكى تىجارىتىنىڭ ئەمدى GDPدا ئىگىلىگەن نىسبىتى بىر يىللىق تەخمىنەن 30%گە يېتىپ بارىدۇ. يەنى خىتاي ھېسابتا بىرسى ئېكسپورتقا تايىنىپ ئۆزىنىڭكى تاشقى گۇرۇھىنى جۇغلىغان بولسا، مۇشۇ ئىنشائات، مۇشۇ ئۆي-مۈلۈك دېگەندەك ئىنشائاتلىرىگە مەبلەغ سېلىپ، شۇ ئارقىلىق ھەم ئىقتىسادنى جانلاندۇرۇپ كەلگەن. ھەم بۇ جانلاندۇرغان ۋاقىتتا ئاساسەن بۇ شىركەتلەرنىڭكى تارىخى قىسقا. يېڭىدىن قۇرۇلغان ۋاقىتتا ھۆكۈمەت ناھايىتى چوڭ ئەۋزەللىكلەرنى بېرىدۇ. مەسىلەن، كۆپلەپ قەرز بېرىدۇ. بۇ شىركەتلەرگە قەرز بېرىدىغان بەزى تەلەپلەرنى تۆۋەنرەك قويىدۇ. ئاندىن ياخشى يەرلەرنى بېرىدۇ. ھەم شىركەت، بۇ ئۆي-مۈلۈك شىركەتلىرىنىڭ ھەممىسىنىڭكى قەرزى ناھايىتى ئېغىر. ۋەندا دەيدۇ، ۋەنكې دەيدۇ، خېڭدا دەيدۇ، ھەممىسىنىڭكى ئومۇمىي مۇشۇ مۈلكى جەمئىي 1 تىرىليوندىن ئاشىدۇ. ھەم خىتاينىڭكى ئومۇمىي GDPسى 100 تىرىليون دېسەك، خېڭدانىڭكى مۇشۇ ۋەنكې دېگەندەك، ۋەندا دېگەندەك بەزى شىركەتلەرنىڭكى جەمئىي ئومۇمىي قىممىتى، مۈلۈكنىڭ ئومۇمىي قىممىتى 1 تىرىليوندىن ئاشىدۇ. خېڭدانىڭمۇ 2 تىرىليوندىن ئاشىدۇ، ئۇلارنىڭكى مۇشۇ بەلگىلىنىشىگە ئاساسەن، مالىيە مەلۇمات جەدۋىلىگە ئاساسەن. ئومۇمىي قەرزى 2 تىرىليونغا سەل يېقىن، 1 تىرىليون 900 مىليارد ئەتراپىدا. بۇنىڭ ئىچىدىكى قەرزى ئەمدى قايسى قەرزى، قەرزدارى قايسى تۈردىكى قەرزگە باغلىق، بانكىدىن ئالغان قەرزلەر بار. باشقا دۆلەتلەردىن، باشقا دۆلەتلەردىكى شىركەتلەردىن جۇغلىغان قەرزلەر بار. خوڭكوڭدا بازارغا سېلىپ پاي چېكىنى، ئۇنىڭدىن جۇغلىغان مەبلەغلەر بار. ئاندىن ھۆكۈمەتلەردىن ئالغان. ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى خېڭدا لىسەي دەيدۇ خىتايچە، ھېلىقى ئۆزىنىڭكى مۇشۇ ئاكسىيە سودا بىلەن شۇغۇللىنىدىغان ئايرىم بىر مۇلازىمىتى بار. شۇ ئارقىلىق قەرز چېكى تارقىتىپ، ئۇنىڭدىن جۇغلىغان قەرزلەرمۇ بار. ھەم بۇ قەرزلەرنىڭكى، بولۇپمۇ مۇشۇ قەرز چېكى تارقىتىپ، تارقاتقان بۇ قەرزلەرنىڭكى ئەمدى ۋاقتى بار، 1 يىللىق، 2 يىللىق، ئەڭ يۇقىرىسى 10 يىللىق دېگەندەك، ۋاقىتقا قاراپ ئۆسۈم نىسبىتىدىن ئوخشىمايدۇ. بۇ قېتىم چاتاق شۇنىڭدىن چىقتى. ھەم بۇ خېڭدادىكى مەسىلە مۇشۇ يېقىندىلا بولغان ئەمەس. 2012-يىلدىن كېيىن خېڭدادا ئومۇمىي قەرز 700 مىليون، 700 مىلياردقا يېتىپ قالغان-دە، ئومۇمىي قەرز. بۇنىڭ ئىچىدىكى ھەر خىل قەرزلەر باشقىچە. ئەمما بۇ خىتايچە، ئىنگلىزچە لېۋېرىج دەيمىز. ھېلىقى ئاز قەرز بىلەن ناھايىتى جىق مال-مۈلۈكنى باشقۇرۇپ، مال-مۈلۈككە مەبلەغ سېلىپ قىلالايدىغان بۇ خىل ئەۋزەللىك بار بۇ خىتايدىكى بەزى شىركەتلەردە. مۇشۇ تۈپەيلى ئازراق مەبلەغ خىتايدىكى ئومۇميۈزلۈك ئۆي مۈلۈك شىركەتلىرىنىڭكى سودا قىلىش ئۇسۇلى ئوخشاش بىر خىل. يەنى بانكىدىن قەرز ئالىدۇ ئاۋۋال، قەرز ئېلىپ يەرنى سېتىۋالىدۇ. يەرنى سېتىۋالغاندىن كېيىن، بىنا سېلىشتىن بۇرۇنلا شۇ يەرنى قورشاپ، رەسمىي بىنا چاپلاپ، بىنا سالماقچى، بۇ مانداق ئۆي بولىدۇ، ئۆينىڭ مانچە قەۋىتى ھەممىسى خەرىتىسىنى سىزىپ، بىنانى سالماي تۇرۇپلا ئۇ ئۆيلەرنى تەق سېتىپ بولىدۇ. تەختىن پۇل يىغىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىنانى سالىدۇ. ئەمما بىنانىڭكى قانداق بولىدۇ بىلمەيدۇ. ئەمما خىتايدا ئۆينىڭ باھاسى ئۈزلۈكسىز ئۆسۈپ مېڭىۋاتقان بولغاچقا، بۇ ئىستېمالچىلارمۇ، بۇ ئۆي مۈلۈك سودىسى بىلەن شۇغۇللىنىدىغانلارمۇ ئىشىنىدۇ. يەنى ھازىر بالدۇرراق سېتىۋالسا، بىرەر ئىككى يىلدا بىنا پۈتكەندىن كېيىن، ئۇ سېتىۋالغان باھادىن بىنانىڭ، ئۇ ئۆينىڭ قىممىتى ئۆرلەيدۇ. ئۇ چاغدا سېتىۋەتسە جىق پايدا ئالىدۇ. بۇ خىتايلار بولۇپمۇ مۇشۇ ئۆي مۈلۈك ساھەسىگە مەبلەغ سېلىۋاتقان، تىجارەت قىلىۋاتقانلارنىڭكى ئەمدى داۋاملىق قىلىدىغان بىر سودا قىلىش ئۇسۇلى. مۇشۇنداق قىلىپ، ئالدىن ئالا خەقتىن يىغىۋالغان قەرز پۇللارمۇ ئەمدى خېڭداغا نىسبەتەن بىر قەرز ھېسابلىنىدۇ. ئاشۇنداق قىلىپ، 2012-يىلدا بۇ ئومۇمىي قەرزلەر شۇ 700 مىلياردقا يېتىپ قالغان. ناھايىتى جىق. ئۇنىڭدىن كېيىن ئۆتكەن يىلى ليۇ خېنىڭكى دېگەن بىر گېپى بار. يەنى خېڭدانىڭ مالىيەسى ھازىر ئېغىر ئەھۋالدا دەپ بانكىلارغا بىر تەكشۈرۈش بۇيرۇغانىكەن بىر ئانالىزدا ئوقۇدۇم. ئەگەر خېڭدا ۋەيران بولسا، بۇ بانكىلارغا بولغان تەسىرى قانچىلىك چوڭ بولىدۇ؟ شۇ ۋاقىتتىلا خىتاي ھۆكۈمىتى بۇ خېڭدانىڭ كىرىزىسكە كىرىدىغانلىقىنى مۆلچەرلىگەن. ئەگەر كىرىزىسكە كىرسە، قۇتقۇزامدۇق، قۇتقۇزمامدۇق؟ قۇتقۇزىمىز دېسەك، بانكىغا قانچىلىك زىيان بولىدۇ؟ قۇتقۇزمىساق، ئەمدى يەنە بانكىلارغا يەنە قانچىلىك زىيان بولىدۇ، بۇنى بىر تەكشۈرۈڭلار دەپ. بۇ ھەقتە ئۈزلۈكسىز ھەر خىل ئانالىزلار بولدى، ھۆكۈمەتتىمۇ ھەر خىل بەزى بۇ ھەقتە پىكىرلەر بولدى خىتاي ھۆكۈمىتىدە. ئەمدى يېقىنقى خىتاي ھۆكۈمىتىدىكى پوزىتسىيىگە قارىغاندا، ئەمدى خېڭدانى قۇتقۇزمىغان ياخشى، قۇتقۇزمىغان دېگەندەك بىر مەنا چىقىۋاتىدۇ. ھازىرقى ئەھۋالدا ئەمدى مۇشۇ ئومۇمىي، بولۇپمۇ ئالدىنقى قېتىم خەقلەرگە تارقاتقان مۇشۇ قەرز، يەنى قەرز چېكى. يەنى پۇل كەمچىل بولغاچقا، بۇ خېڭدا شىركىتىنىڭكى سودا قىلغاندا بۇلار ئاۋۋال باشقا شىركەتلەرگە قارىغاندا، ھېلىقى قۇرۇق يەرنى قىممەت سېتىۋالىدىكەن. خەقلەرنىڭ باغ ئۆيلىرىنى، ئاممىۋى يەرلەرنى قىممەت باھادا سېتىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرگە ئۆي مۈلۈكنى سالىدىكەن، تېز سېتىۋېتىمىز دەيدۇ، ئەمما مۇشۇنداق قىلىپ ناھايىتى جىق ئۆيلەرنى سېتىۋېلىپ بۇلار ئۇنى سېتىپ بولالماي، سېتىپ بولالمىغاندىن كېيىن مەبلەغ كەمچىل، قەرزنى ۋاقتىدا قايتۇرالماي، ئاشۇنداق بىر ئەھۋال بار. ئەمدى بۇ ئەھۋال تۈپەيلى مۇشۇ ئەڭ ئاۋۋال قىسقا مۇددەتلىك بىر قەرز چېكى بار، يىللىق، 2 يىللىق، 3 يىللىق قەرز چېكلىرى. مۇشۇ قەرز چېكىنى تۆلىيەلمىگەن، قەرز چېكىنى ۋاقتىدا ۋاقتىدا تۆلىيەلمىگەن. بۇ قەرز چېكى قانداق چەك دېگەن ۋاقىتتا، خېڭدا گۇرۇھى پۇل لازىم بولغان چاغدا، بىر ئۆزىنىڭكى مالىيە مۇلازىمىتىنىڭ نامىدا بىر قەرز چېكى ساتىدۇ، ئاشكارا بازاردا ئۇنى ساتىدۇ. مەسىلەن، بىزگە 10 مىڭ يىل، نېمە، 10 مىڭ دوللار مەبلەغ سالساڭلار، بىر يىلدىن كېيىن بۇ 5% ياكى 6 پىرسەنتلىك پايدىنى، پايدا بىلەن قوشۇپ بۇ پۇلنى قايتۇرۇۋالالايسىلەر. بىر يىلدىن كېيىن يا 3 يىلدىن كېيىن. مۇشۇنداق قىلىپ، يېقىنقى بىر نەچچە خېڭدانىڭكى ئۆزىنىڭ، خېڭدا گۇرۇھىنىڭ ئۆزىنىڭ تورىغا قارىغاندا، بۇ پايدا نىسبىتى 6-7%، ھەتتا 9%كە، ھەتتا 10%كە چىقىپ كەتكەن. قارىسا خېڭدانىڭكى ئۆي سېتىش جەھەتتە ئۈزلۈكسىز تۆۋەنلەپ مېڭىۋاتقان، ساتقان ئۆينىڭ تايىنى يوق، ئۇ جەھەتتىن جىق پايدا يوق. خېڭدا ئاپتوموبىل گۇرۇھى دەپ، ئۇلار بىر ئاپتوموبىل ئىشلەپچىقىرىشقا مەبلەغ سالغان، ئەمما ئۇنىڭدىن ئىزچىل زىيان بار. باشقا مۇلازىمەتتىن ئىزچىل زىيان بار. ئىزچىل زىيان بار تۇرۇپ، يەنە ھېلىقى كىشىلەرگە 10%، 9%لىك بۇ پايدا بىلەن قوشۇپ، پۇلنىڭ ئەسلىسىنى قانداق قايتۇرىدۇ؟ يەنى بۇ بىر مەسىلە. بۇنداق مەسىلە بولغاندىن كېيىن، ھەتتا بىر قېتىم تارقاتقان قەرز چېكىنىڭكى ئۆسۈمىنى 30% دەپ يېزىپتۇ. يەنى بىزگە مەبلەغ سالغانلار بىر يىلدىن كېيىن، 2 يىلدىن كېيىن 30%لىك يىللىق ئۆسۈم بىلەن قوشۇپ، ئەسلى پۇلنى سىلەرگە قايتۇرىمىز دېگەن، مانداق بىر قەرز چېكىنىڭ رەسىمى خەقلەر تورىدا يوللاپ قويۇپتۇ، ئۇنى كۆردۈم. بۇنى كۆرگەندىن كېيىنلا خەقنىڭ كاللىسىدا بىرىنچى بولۇپ ئويلايدىغىنى، پانزى سكېم دەيدۇ ياكى پانزى ئالدامچىلىقى. بۇ پانزى ئالدامچىلىقى نېمە دېگەندە، خەقلەر مەلۇم بىر شىركەت دەيلى، كىشىلەردىن قەرز ئېلىپ، ئۆسۈم بىلەن قايتۇرىمەن دەپ ۋەدە بېرىدۇ. ۋاقتى كەلگەن چاغدا، ئۆسۈمنى قايتۇرىدىغان چاغدا ھېلىقى سودا قىلماي، يەنە يېڭى ئادەمدىن قەرز ئېلىپ، كونا قەرزنى قايتۇرۇپ، مۇنداق قىلىدىغان بىر ئەھۋال. ئەمدى بۇ پانزى ئالدامچىلىقى دېگەن ئەمدى مۇشۇ پۇل مۇئامىلە نېمىسى ناھايىتى داڭلىق، بەلكى بۇنى بىراز چۈشەندۈرۈپ ئۆتسەك ياخشى بولىدۇ. پانزى بىر ئىتالىيەلىك بىر كۆچمەن، ئامېرىكىغا 1920-يىللار ئەتراپىدا ئامېرىكىدا ياشىغان. بۇ ئادەم ئۆزى كەمبەغەل، ئامېرىكا ۋەتەنداشلىقىنى ھەل قىلالماي، ھەم بىر نەچچە قېتىم تۈرمىدە يېتىپ دېگەندەك خىزمەتلەردىن قوغلىنىپ، ناھايىتى ئېغىر ئەھۋالدا قالىدۇ. شۇنىڭ بىلەن بىر ئايال بىلەن، ئاخىرىدا بىر ئايال بىلەن توي قىلىدۇ. توي قىلغاندىن كېيىن مۇشۇ ئايالنى بەختلىك قىلىش ئۈچۈن نېمە قولۇمدىن كەلگىنىچە بىر پۇل تاپمىسام بولمايدۇ دەپ، ناھايىتى جىددىي ئەمدى پۇل تاپىدىغان يول ئىزدەپ، ئاخىرى بىر پوچتا ماركىسىغا تۆلەيدىغان بىر پۇل چېكى باركەندە، پوچتا ماركىنىڭكى پۇل چېكى. بۇ دۇنيانىڭ ھەر قايسى پوچتىخانىلىرىدا ئورتاق ئېتىراپ قىلىدىكەن. مەسىلەن، بۇ پۇل چېكىنى، پوچتا ماركىسىنىڭكى چېكىنى ياۋروپادا سەل قىممەت باھا بىلەن، ياۋروپادا ئەرزان باھادا ساتىدىكەن، ئامېرىكىدا قىممەتكەن. شۇنىڭ بىلەن ياۋروپادىن ناھايىتى كۆپ مىقداردا بۇ پوچتا ماركىسىنىڭكى چېكىنى ئەكىرمەكچى بولىدۇ، ئۇنى ئامېرىكىدا ساتماقچى بولىدۇ. ئەمما ئۇنىڭغا دەسمىسى يوق. شۇنىڭ بىلەن بىر شىركەت قۇرىدۇ. شىركەت قۇرۇپ، كىشىلەرگە ئېلان چىقىرىدۇ. مېنىڭكى ناھايىتى ياخشى سودا پىلانىم بار. ماڭا پۇل قويساڭلار، مۇشۇنىڭغا مەبلەغ سالساڭلار، 45 كۈن ئىچىدە پۇلۇڭلارنى 50 پىرسەنت بىلەن قايتۇرىمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن دەسلەپتە بىر 10 نەچچە كىشى پۇلنى بېرىدۇ. راست دېگەندە، 45 كۈندىن كېيىن ئۇنىڭ 50 پىرسەنت ئۆسۈم بىلەن ئۇنى قايتۇرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن باشقا ئادەمدىن پۇل يىغىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئادەملەر بىراقلا ئۇنىڭغا ھەممىسى، نۇرغۇن ئادەملەر خىزمىتىنى تاشلاپ، ئىشلىرىنى تاشلاپ، سودىسىنى تاشلاپ، پۇلنىڭ ھەممىسىنى شۇنىڭغا بېرىشكە ئالدىرايدۇ ئەمدى. پۇل ساماندەك ئۇچۇپ كېلىشكە باشلايدۇ. ئۇنىڭ قىلىدىغان ئىشى، ھەر قېتىم پۇل كەلگەندە، ئەمدى ئۇ پۇلنى ئېلىپ، ئالدىنقى قېتىمقى پۇل ئامانەت قويغانلارنىڭكى قەرزىنى قايتۇرۇش، 50 پىرسەنت ئۆسۈم بىلەن قوشۇپ. بۇنى تۆلەش ئۈچۈن، كېيىنكى قېتىملىق پۇلنى تۆلەش ئۈچۈن ئۇ تېخىمۇ كۆپ ئادەملەردىن پۇل يىغىشقا ئېھتىياجلىق، تېخىمۇ كۆپ پۇلغا ئېھتىياجلىق. ئۇنداق بولغاندىكىن توختىماستىن تېخىمۇ كۆپ پۇلنى ئەكىرىڭلار دەپ تەشۋىق قىلىدۇ. ئاخىرىدا بۇ ئىشنىڭ ئۆزىنى يىغىشتۇرۇۋالالمايدۇ. ئۆزى سودىغىمۇ نېمە قىلالمايدۇ، مەبلەغ سالالمايدۇ. ئەمما قىلىدىغان ئىشى يېڭى كىرگەن پۇللار بىلەن كونا ئادەملەرنىڭ قەرزىنى تۆلەش. مەسىلەن، ئۇنىڭ ئىچىدە ئادەملەر ھەتتا، مەسىلەن، بۇ بىر قېتىم سالغان مەبلىغىنى قايتا يەنە ئۇنىڭغا بېرىدۇ. مەسىلەن، 1000 دوللار سالدى دەيلى، 45 كۈندىن كېيىن 1500 دوللار ئالىدۇ. 1500 دوللارنى ئېلىپ بولۇپ يەنە ئۇنىڭغا بېرىدۇ. يەنە 45 كۈندىن كېيىن ئۇ 2200 دوللار قىلىپ، ئۇنىڭدىن يەنە ئالىدۇ. مۇشۇ شەكىلدە خەقلەر بۇنداق قىلىۋەرگەندىن كېيىن، ئەمدى بۇ تەخمىنەن 2 يىل داۋاملىشىدىغۇ دەيمەن. بۇنىڭكى پۇل، ھېلىقى ئايلاندۇرۇپ يۈرگەن پۇلىمۇ غايەت زور مىقداردا ئادەم تەسەۋۋۇر قىلغۇسى دەرىجىدە كۆپىيىدۇ. ھەم بۇ كىرىزىس بىر يەردىن چىقىدۇ ئەمدى. قانداق ۋاقىتتا چىقىدۇ دېگەندە، ئۇنىڭغا يېڭىدىن پۇل ئەكەپ بېرىدىغان ئادەملەر ئەكەلگەن پۇل كونىسىنىڭكى پۇلىسىنى تۆلەشكە يەتمىگەن چاغدا، ياكى بولمىسا تېخىمۇ كۆپ ئادەم تاپالمىغان چاغدا بۇ چاغدا چىقىدۇ ئەمدى. مۇشۇنداق بولۇپ، ئاخىرىدا بۇ كىرىزىس چىققان ۋاقىتتا ھەممە ئادەم پۇلىسىنى ئېلىپ قېچىپ كېتىدۇ، ئالىمىز دەيدۇ. ئۇ پانزى پۇلىسىنى تۆلىيەلمەي ۋەيران بولۇپ، ئاخىرى تۈرمىگە كىرىپ، ئاخىرى تۈرمىگە ئۆلىدۇ. بۇ خېڭدانىڭ قىلىۋاتقان ئىشىنىمۇ شۇنىڭغا ئوخشىتىدۇ، شۇنىڭغا ئوخشاتقان ناھايىتى جىق ئانالىزلار بار. يەنى، 9 پىرسەنت، 10 پىرسەنت، ھەتتا 30 پىرسەنتلىك ئۆسۈم بىلەن قەرز ئېلىپ خەقلەردىن، بۇنى 1 يىلدىن كېيىن، 2 يىلدىن كېيىن ئاشۇنچە ئۆسۈم بىلەن قايتۇرىمىز دېگەندىن كېيىن، بۇ ئېنىقلا بىر ئالدامچىلىق. خېڭدانىڭكى ئۆي مۈلۈكتىن تاپقان پۇلى يوق، تۈزۈك پايدا ئېلىۋاتقىنى يوق، باشقا مۇلازىمەتلەردىن پايدا ئېلىۋاتقىنى يوق. ئۇنداق بولسا بۇ پۇلنى قانداق قايتۇرىدۇ؟ يەنى شۇ يېڭى ئادەملەردىن ئالغان قەرز بىلەن كونىلارنىڭكى قەرزىنى قايتۇرىدۇ. مۇشۇنداق بىر مالىيە نېمىسىگە كىرىپ قالغاندىن كېيىن، بىر پاتقىقىغا كىرىپ قالغاندىن كېيىنلا، بۇ خېڭدا گۇرۇھىغا مەبلەغ سالغان چەت ئەل شىركەتلىرى بار. ئامېرىكىدا مەسىلەن، گولدمان ساكس دەيدۇ، سىتى گۇرۇپ دەيدۇ، مۇشۇ ۋول سترىتتىكى چوڭ مەبلەغ سېلىش بانكىلىرى بار، پۇل قەرز بەرگەن، مەبلەغ سالغان. باشقا دۇنيانىڭ باشقا يەرلىرىدىكى بانكىلار، مەبلەغ سالغۇچىلارمۇ بار. ئەمدى خېڭدانىڭكى مۇشۇ مالىيەسى ئەھۋالىدىكى مۇشۇ ئەھۋال ئاشكارىلىنىپ كەتكەندىن كېيىن، مۇشۇ يۇقىرى سۈپەتلىك، يۇقىرى ئۆسۈملۈك قەرز چېكىنىڭكى مەسىلىسى ئاشكارىلىنىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭكى ئادەملەر ئۇنىڭ پۇلىسىنى ئېلىۋېلىشقا ئالدىدى. خوڭكوڭدىكى ئۇنىڭ پاي چېكىمۇ شىددەت بىلەن چۈشۈپ كەتتى. ئۇنىڭغا ئەگىشىپ، ئۇنىڭغا مەبلەغ سالغان ئادەم، شىركەتلەر بار، بانكىلار بار، ئۇلارنىڭمۇ پايدىسى چۈشۈپ كەتتى. ئۇلارمۇ زىيان تارتىدۇ دەپ قاراپ. شۇنداق قىلىپ، شۇ خەۋەر چىققان ۋاقىتتا، خېڭدانىڭ چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئامېرىكىدىمۇ چوڭ پاي تۆۋەنلەش يۈز بەردى، ياۋروپادىمۇ يۈز بەردى. مۇشۇ يەردىن ئۇلاپلا سورىسام، بۇ ئەمەلىيەتتە سىز دېگىنىڭىز خېڭدانىڭكى سىستېمىسى بىلەن شۇنداقلا خېڭدانىڭكى تەۋە بولغان خىتاينىڭكى پۇل مۇئامىلە سىستېمىسىغا بىۋاسىتە باغلىق كۆردۈم. مەن بۇنى ئۇنداق ھېلىقى قۇرۇلمىلىق مەسىلە دەپ چۈشەنسەك بولامدۇ بۇنى؟ قۇرۇلمىلىق مەسىلە دەپ چۈشەنسەك، ئەلۋەتتە بولىدۇ. بۇ ئاساسىي مەسىلە يەنە شۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىدىن چىقىدۇ. دۇنيانىڭ ھەممە يېرىدە ئوخشاش. ئىقتىساد ئاستىلىغان ۋاقىتتا، ئىشسىزلىق كۆپەيگەن ۋاقىتتا، ئىقتىسادنى جانلاندۇرۇش ئۈچۈن ئۆسۈمنى تۆۋەنلىتىپ، بىراز مەبلەغ ئايلىنىشىنى تېزلەشتۈرىدۇ دۆلەتلەر. بۇنداق ئۆسۈم تۆۋەنلەتكەن ۋاقىتتا، خەقنىڭ ئەڭ كۆپ بۇ تەسىر قىلىدىغىنى ئۆي مۈلۈك بازىرى. خەقلەر ئۆسۈم تۆۋەنلەتكەندىن كېيىنلا كۆپرەك قەرز ئېلىپ، ئۆي سېتىۋېلىشقا ئالالايدۇ نۇرغۇن ئادەم. ئۆي مۈلۈك سودىسىمۇ جانلىنىپ كېتىدۇ. مۇشۇنداق بولغاندىن كېيىن خىتاي ھۆكۈمىتى ئىزچىل ئۆسۈمنى تۆۋەن تۇتۇپ كەلدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ قەرز ئېلىشتا بولغان ئۆي مۈلۈك ساھەسىدە ھەمدە قەرز ئېلىش، ئۆي سېتىۋېلىش ئۈچۈن قەرز ئېلىشتا بولغان بۇ ئۆلچەم ناھايىتى تۆۋەن. ئۇنىڭ ئۈستىگە بىر تال ئۆينى سېتىۋېلىپ، ئۇ ئۆينى قويۇپ ئىككىنچى ئۆينى سېتىۋېلىپ، ئىككى ئۆينى قويۇپ ئۈچ يا تۆت ئۆي سېتىۋېلىپ دېگەندەك مۇشۇنداق تىجارەت قىلىدىغانلار ناھايىتى جىق. كۆپۈك بىر خىل ئېشىش بار بۇ ئۆي مۈلۈك ساھەسىدە. بۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن باشقا، مۇشۇ قەرز، شىركەتلەرنىڭكى قەرز مەسىلىسىنى يەنە باھالايدىغان ئورگانلارمۇ بار. ئۇ ئورگانلارمۇ ئەمدى ۋاقتى يەنە كۆزىنى يۇمۇۋالغان ئەھۋاللارمۇ بار. ئاشۇنداق قىلىپ، بۇ خېڭدانىڭ مەسىلىسى يالغۇز ئەمدى خەلقئارالىق پۇل مۇئامىلىگە ئەمەس، خىتاينىڭ پۇل مۇئامىلىگە ئەمەس، ئەمدى ئىقتىسادىي ئىشلارغىمۇ چېتىلىدىغان قۇرۇلمىلىق مۇرەككەپ بىر مەسىلە. ئەركىن مۇئەللىم، سىزدىن مۇشۇ يەردە بىر سوئال سوراشقا توغرا كەلدى. مەمەتجان دېگەندەك، 2012نى باشلاپلا بۇ خېڭدا گۇرۇھىدا كىرىزىس كۆرۈشكە باشلىغان دېدى. ئۇنىڭدىن باشقا بۇ ھېلىقى باشقا ئۆي سېتىۋالسىنى ئالدايدىغان ئىشلارمۇ خېلى كۆپەيدى دېدى. مۇشۇنداق ئەھۋاللار ئەلۋەتتە بۇ قانۇنغا چېتىلىدۇ، سىياسەتكە چېتىلىدىغان بىر مەسىلە. مۇشۇنداق ئەھۋال بار تۇرۇپ، خىتاي ھۆكۈمىتى نېمىشقا بۇنىڭغا بىر تەدبىر قوللانمايدۇ سىزچە؟ ئەمدى بۇ ئۆز ۋاقتىدا دېڭ شياۋپىڭنىڭكى بىر نېمىسى بار، يوليورۇقى بار. بىر قىسىم ئادەملەر باي بولسۇن دەپ. ئەمدى ئۇ بىر قىسىم ئادەمنى باي قىلىش ئۈچۈن دەۋلەت ئۇنىڭغا بىراز ئىمتىياز بېرىش لازىم. مىسالغا، بانكىدىن بىر قەرز ئېلىش جەھەتتىن. شۇنىڭغا دەۋلەت تەرەپتىن ماۋۇ باي قىلغان بۇ شەخسىي شىركەتلەر تاپقان پۇلى بىلەن يەنىلا سىياسەتچىلەرنى، دەۋلەت ئادەملىرىگە رۈشۋەت بېرىپ، پارىخورلۇق قىلىپ، ئۇلار بىلەن مۇناسىۋەتنى يەنە قۇرغان. يەنى بۇ، مىسالغا، دۇنيادىكى ئەڭ چوڭ شىركەتلەرنىڭ ئارىسىغا كىرگەن خىتاينىڭكى چوڭ شىركەتلىرى بار. ھازىرقى بىز دەۋاتقان ماۋۇ خېڭدا شىركىتىنىڭكى شۈ جيايىڭ، ماۋۇ تېڭشۈننىڭكى ما خۇاتىڭ دېگەن ۋە ماۋۇ ۋەندا شىركىتىنىڭكى خوجايىنى ۋاڭ جيەنلىن ۋە شۇنداقلا ھەممىمىزنىڭ بىلگەن ئالىبابا شىركىتىنىڭكى ما يۈنلۇڭ. بۇلار ھەممىسى شۇ خىتاينىڭكى سىياسىي تۈزۈمىگە بېقىنىپ تۇرۇپ باي بولغانلار. شۇنىڭغا بۇ تۈزۈمدىن ئايرىلالمايدۇ، تۈزۈمدىكىلەرمۇ بۇلاردىن ئايرىلالمايدۇ. مىسالغا، مەيلى مۇشۇ خېڭدانىڭكى شىركىتى بولسۇن، بۇلارمۇ ئاشۇ خىتاينىڭكى باش مىنىستىر، مۇئاۋىن باش مىنىستىرلارغىچە مۇناسىۋەتلىرى بار. شۇنىڭغا بۇ سىياسىي جەھەتتىن بۇلارنى ھەمەن يوقىتىشقا تىرىشمىدى ئەمدى. قاچاندىن بولدى دېگەندە، مۇشۇ يىلدىن باشلىدى ئەمدى. بۇلتۇرلاردىن باشلىدى. مىسالغا، ۋاڭ جيەنلىندىن، ما يۈندىن باشلىغان بۇ ئىش. بۇنىڭدىن كېيىن ما خۇاتىڭ كەلدى، ھازىر ماۋۇ شۈ جيايىڭغىمۇ كەلدى. بۇنىڭكى بەزى سەۋەبلىرى بار. يەنى، بىرىنچىدىن، ھازىر مەمەتجان ئەپەندىم دېگەندەك، بەزى بۇ قەرز بىلەن باي بولۇپ پۇل تاپقانلار. يەنى بۇ ئەسلىدە دەۋلەتنى خەجلەۋاتىدۇ. دۆلەتنى غاجىلاپ پۇل تېپىۋاتىدۇ، يەنى ئۇنداق دېگەن. ئۇنىڭدىن كېيىن خەلقنىمۇ ھېلىقى ئالدىۋەتكەن بولىدۇ ئەمدى. ھازىر شىركەتنىڭكى ناچارلىشىشى، نۇرغۇن ئىنسانلارنىڭكى نامايىش قىلىشى ۋە ماۋۇ نېمىدە، تورلاردا بۇ نېمە، نارازىلىقنى بىلدۈرۈشى، شۇنداقلا جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرنىمۇ يارىتىۋاتىدۇ ھازىر. ئۇنىڭدىن باشقا، بۇلار بۇ جىق پۇل تاپقاندىن كېيىن ئەمدى سىياسەتچىلەر بىلەن ۋە دۆلەتنىڭكى مۇھىم ئادەملىرى بىلەنمۇ مۇناسىۋىتى بولغاندىن كېيىن، سىياسەتكىمۇ تەسىر يەتكۈزەلەيدىغان بىر ئەھۋالمۇ بار بۇ يەردە. ئەڭ مۇھىمى، بۇنداق شىركەتلەر، مىسالغا، مەيلى ئۆلكە دەرىجىدە بولسۇن، مەيلى شەھەر دەرىجىدە، مەيلى ناھىيە دەرىجىدە بولسۇن، بۇ شىركەتلەرنىڭ تارماقلىرى ئاشۇ ئەۋەقى مەن دېگەن قاتلامدىكى كوممۇنىست پارتىيەنىڭكى ھوقۇقىغىمۇ تەسىرى يېتىۋاتىدۇ، مەنپىي تەسىر. قانداق دېگەندە، مىسالغا، بۇ كوممۇنىست پارتىيەنىڭكى سېكرېتارلىرى ھەر قاتلامدىكى بىر ئىش قىلىش ئۈچۈن مۇشۇ بايلاردىن نېمە تەلەپ قىلىدۇ، ياردەم تەلەپ قىلىدۇ. مۇنداق دېگەن ۋاقتىدا كوممۇنىست پارتىيەنىڭكى ئاۋۇ تۆۋەن قاتلامدىكى كۈچى، ھوقۇقى ئاجىزلاۋاتىدۇ ما بايلارغا قارىتا. شۇنىڭغا مەركىزىي پارتىيە، كوممۇنىست پارتىيەنىڭكى مەركىزىي كۈچىنىمۇ ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ دېگەن گەپ. بۇنداق بىر ھەم جەمئىيەت خاراكتېرلىك مەسىلە بار، ھەمدە ماۋۇ ئەۋەقى مەن دېگەندەك ھەر قاتلامدىكى كوممۇنىست پارتىيەنىڭكى ھوقۇقىنى ئاجىزلاشتۇرغان ئەھۋال بار. ئۇنىڭدىن كېيىن قەرز بىلەن ھەرىكەت قىلغاچقا بانكىنى، دۆلەتنىڭ بانكىسىنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنداق شىركەتلەر، مىسالغا، ئالىبابا شىركەتنى دېسەك، ئۇ ئۆز ئالدىغا بىر فىنانس سىستېمىنىمۇ قۇرغاندا، جىفۇباۋ دەيدىغان بىر سىستېما. ئەمدى بۇ فىنانس سىستېما، ئەمدى پۇل مۇئامىلىسى سىستېما دۆلەتنىڭكى پۇل مۇئامىلە سىستېما بىلەن پاراللېل بولىدۇ ئەمدى. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا بۇ شىركەتلەر چوڭايغانسېرى، كۈچلەنگەنسېرى ئەسلىدە كوممۇنىست پارتىيەنىڭكى مەركەزىيەتچى ھاكىمىيىتىگە مەنپىي تەسىر يەتكۈزدى. شۇنىڭغا بۇلارنى بىر تەرەپ قىلىش لازىم. ۋە شۇنىڭ بىلەن ئەبەي مەن سانىغان ئاشۇ ئادەملەر ھەممىسى ھازىر قىيىن ئەھۋالدا. ھەممىسى شىركەتنى تاشلاپ، پېنسىيەگە چىقىۋېلىپ ياكى يېرىم پېنسىيەگە چىقىۋېلىپ، ئاشۇنداق بولۇۋاتىدۇ. چۈنكى ھەممىسىنىڭكى ئېسىغا شۇ كەلدى، 1950تە بۇ كاپىتالىستلارنىڭكى شىركەتلىرىنى، فابرىكىلىرىنى مۇسادىرە قىلىش بىر دەۋر بولغان. شۇنى ئېسىغا ئېلىۋاتىدۇ. ماۋۇ خېڭدانىڭكى خوجايىنى شۈ جيايىڭنىڭكى 2018دە بىر نۇتۇقىدا مۇنداق دېگەن: مېنىڭ خېڭدانىڭكى ھەممە نېمىسى دەيدۇ، خېڭدا قانچىلىك چوڭ شىركەت بولسا، دۇنيانىڭ 500 چوڭ شىركەتنىڭ بىرى ئۇ. قانچىلىك چوڭ بولسا بولسۇن دەيدۇ، ھەممىسىنى پارتىيە بەرگەن دەيدۇ ماڭا. ھەممىسىنى دۆلەت بەرگەن دەيدۇ. ۋە جەمئىيەت ماڭا بەرگەن دەيدۇ. مانا ھازىر كوممۇنىست پارتىيە دەۋاتىدۇكى، ئەمدى بىز بەرگەن بولساق، ئەمدى بىزگە قايتىپ بەر دېگەندەك بىر غەلىتە بىر ئەھۋال بولۇۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا بۇ كەڭ، ھېلىقى بىراز ماكرو، بىراز كەڭ دېسەك، ھازىر خىتاي ماۋۇ ئامېرىكا بىلەن ھازىر بىر رىقابەتكە كىرىۋاتىدۇ، ئىستراتېگىيە رىقابەت. بۇ چىرايلىق ئىسىم ئەمدى. ئەسلىدە ئىككىسىنىڭكى جېدىلى باشلىدى دېگەن گەپ. ۋە شۇنداقلا قوشنا دۆلەتلەرمۇ خىتايدىن ئەنسىرەشكە باشلاۋاتىدۇ. بۇ قاتتىق قوللۇق، نېمە، پوزىتسىيەسى بەك قاتتىق ھازىرچە، دىپلوماسىي جەھەتتىن بولسۇن. تەھدىتلەر بار، قورقۇتۇشلار بار، دىپلوماسىي تېرىملارنى، ئۇقۇملارنى ئىشلەتمەيدۇ. كوچىدىكى لۈكچەكلەرنى ئىشلىتىدىغان سۆزلەرنى ئىشلىتىدۇ. بۇنى ھېلىقى بۆرە، نېمە، دىپلوماسىيىسى دېگەندەك ئاشۇنداق بىر نېمىلەرنىڭ ئىسمىنى قويدى. ھەمدە ماۋۇ خىتاينىڭكى ئىچىدىكى بەزى جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەردىن تۈپەيلى بۇ ھازىرقى ھاكىمىيەت كۈچنى بىر مەركەزگە يىغىشقا تىرىشىۋاتىدۇ. ۋە بۇ يىغىش، مەركەزگە كۈچنى يىغىش جەريانىدا ئەۋەقە دېگەن بۇ شەخسىي شىركەتلەرنىمۇ بىتەرەپ قىلىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ شىركەت كوممۇنىزم، يەنى خىتايچە كوممۇنىزمنىڭكى تۈزۈمىدە شەخسىي شىركەتلەر ئەڭ چوڭ بولسا ماشىنىچىلىك بولالايدۇ. بۇنىڭدىن چوڭ بولۇپ كەتسە، نېمە، ئىمكان بەرمەيدۇ ئەمدى. مىسالغا، ئالىبابا شىركىتى ماۋۇ دۇنياغا تام ئېچىلىۋاتاتتى. بۇ ئېلېكترونىك تىجارىتى دېگەننى ئەڭ بېشىدىكى ئادەم ئەمدى دۇنياچە. تام بۇ يولنى ئېچىپ، خىتاينى ھېلىقى چوڭ دەۋلەت ھالىغا ئەكېلەلەتتى ئەمدى. خىتاينى تونۇتالاتتى، خىتاينىڭكى چوڭ، دۇنيادىكى ئەڭ چوڭ شىركەتلەرنىڭ ئارىسىغا خىتاي شىركەتلەر كىرىپ، جاھاننى سوراتتى. ئەمما خىتاي ھاكىمىيىتى ئاشۇنىڭغىمۇ قارىمىدى. يەنى دۇنيادا ماركا بولىدىغان شىركەت بولساڭ ماڭا نېمە دېگەندەك. شۇنىڭ بۇلارنى ھەممىسىنى يىغىشتۇرۇۋاتىدۇ. يەنى خىتاينىڭكى دېڭ شياۋپىڭدىن ئېتىبارەن بۈگۈنگىچە جەريان قىلغان كاپىتالىزمغا قاراپ يول مېڭىشى ھازىر ئەمدى توختاشقا باشلىدى دەپ كۆرسەك بولىدۇ. يەنى مۇشۇ شىركەتلەرنى بىتەرەپ قىلغان بۇ جەرياندا. خېڭدا گۇرۇھى 1996-يىلى شېنجېندا قۇرۇلغان ئىكەن. تېزلا ۋاقىت ئىچىدە ئىنتايىن تەرەققىي قىلىپ، 2012-يىلى كەلگەن چاغدا خېلى يۇقىرى سەۋىيەگە يېتىپتىكەنتۇق. ھەتتا 2017-يىلى خېڭدا گۇرۇھىنىڭكى سىز دېگەن بۇ خوجايىنى شۈ جيايىڭ ئاسىيا بويىچە ئەڭ چوڭ بايلىققا ئايلانغان، ھەتتا ئۇنىڭكى بايلىقىنىڭ ئومۇمىي قىممىتى 45 مىليارد دوللاردىن ئارتۇق ئىكەن. ئەمەتجان ئەپەندىم، سىزدىن مۇشۇ يەردىن ئۇلاپ بىر سوئال سورىسام مەن. بۇ خېڭدا گۇرۇھى كىرگەن، خېڭدا گۇرۇھى كىرىزىسى مىكرو جەھەتتىن خىتاينىڭ ئۆي مۈلۈك ساھەسىگە، ماكرو جەھەتتىن خىتاينىڭكى پۇل مۇئامىلە ۋە ئىقتىسادىي تۈزۈملىرىگە قانداقراق تەسىرنى ئېلىپ كېلىشى مۇمكىن؟ بۇنداق مەسىلىگە دۇچ كېلىۋاتقان يالغۇز خېڭدالا ئەمەس، باشقا شىركەتلەردىمۇ ھەممىسىدە مۇشۇنداق ئاز-تولا بار. ئەمدى خېڭدانىڭ بالدۇرراق بۇ مەسىلىسى پارتلاپ چىقىۋاتىدۇ. بايا دېگەندەك، بۇ مەسىلىنىڭ كېلىپ چىقىش سەۋەبى يەنىلا خىتاينىڭكى، مۇشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى تۈزۈمى، ئۇلارنىڭ ياراتقان مۇشۇ سىستېمىسى بىلەن مۇناسىۋەتلىك. ھەم بۇ ئۆي مۈلۈك يالغۇز شەخسىينىڭلا ئەمەس، ھۆكۈمەتلەرنىڭكى قىلىدىغان، يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ قىلىدىغان قۇرۇلۇشلىرىمۇ بار. يەرلىك ھۆكۈمەتلەر مەركەزىي ھۆكۈمەتنىڭكى مۇشۇ ئىقتىسادنى ئاشۇرۇش ۋەزىپىسىنى ئورۇنداپ بولالماي، قەرز ئېلىپ بانكىدىن، باشقا يەرلەردىن، ھەتتا يەرلىك ھۆكۈمەتلەرنىڭكى قەرزىنى تارقىتىپ، قەرز چېكىنى تارقىتىپ دېگەندەك، مۇشۇ ئىنشائات قۇرۇلۇشى ئېلىپ بېرىلىۋاتىدۇ توختىماي. ئىقتىسادنى ئاشۇرۇشنىڭكى ئەڭ ئاسان ئۇسۇلى دەپ. بۇنىڭغا مەركەزىي ھۆكۈمەتمۇ يېشىل چىراغ يېقىپ بېرىپ كەلگەن. مۇشۇ تۈپەيلى ئەمدى يەرلىك ھۆكۈمەتنىڭمۇ قەرزى ئېغىر. ئۇمۇ ئۆي مۈلۈك ساھەسىگە چېتىلىدۇ. بۇنىڭدىن باشقا، نورمال تىجارەت بىلەن شۇغۇللىنىدىغان شىركەتلەر، بانكىلار، باشقا پۇل مۇئامىلە ئورگانلىرىمۇ ئۆينىڭ باھاسى ئۈزلۈكسىز ئۆسۈۋاتقان بولغاچقا، ئۆزىنىڭكى كەسپىدە زىيان تارتسا، بىر يەردىن پۇل تېپىپلا مۇشۇ ئۆي مۈلۈككە مەبلەغ سېلىپ، ئۇنىڭدىن چىققان پايدىسى بىلەن ئۆزىنىڭ زىيىنىنى تولدۇرىدىغان ئەھۋال ناھايىتى كەڭرى. نۇرغۇن بانكىلار، بەزى چوڭ بانكىلارمۇ خىتايدا مۇشۇنداق قىلىۋاتقان دۇرۇملار بار. بۇنىڭغا جىق مىساللار، بەزى ئانالىزلار بار. ئۇنىڭدىن باشقا، خىتاي ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ ئۆي باھاسىنىڭ ئۆسۈش چۈشۈشىگە قويغان چەكلىمىمۇ بار. مەسىلەن، خېڭدادەك ئۆزىنىڭ ئۆيىنى ساتالمىغان ئەھۋال ئاستىدا، ئۆينى مەن، ئۆينىڭ باھاسىنى بىراز تۆۋەنلىتىپ ساتىمەن دېسە، ئۇنىڭغا خىتاي ھۆكۈمىتى يول قويمايدۇ. ئۆينىڭ باھاسى ئۆسسە، بىراز ئۆسسە بولىدۇ، ناھايىتى ئاز چۈشسە بولىدۇ، ئەمما ئۇنى چۈشۈرۈپ سېتىش، ئۆسۈپ ياكى بولمىسا شىددەتلىك ئۆستۈرۈۋېتىش، ئۇ قانۇنسىزلىق. ھەتتا ئۆينى بىراز تۆۋەنلىتىپ ساتقانلارنى قولغا ئېلىنغانلارمۇ بولدى. شۇنداق خەۋەرلەرنى ئوقۇدۇق، قولغا ئېلىنغانلار ھەققىدە. شۇڭا بۇ ئۆي مۈلۈك ساھەسىگە، ئۆينىڭ باھاسىغا بانكىلار، شىركەتلەر، ھەتتا ھۆكۈمەت ئورگانلىرىمۇ باغلىنىپ قالغان بولغاچقا، ئەگەر ئۆينىڭ باھاسى شىددەت بىلەن چۈشۈپ كېتىپ، ئۆي مۈلۈك شىركەتلىرى زىيان بولغان ئەھۋالدا، بانكىلارمۇ زىيان تارتىدۇ، يەرلىك ھۆكۈمەتلەرمۇ زىيان تارتىدۇ. ئۇنىڭدىن كېيىن جىق مەبلەغ سالغان شىركەتلەرمۇ بۇنىڭغا ئوخشاش ھەم نورمال مۇشۇ ئۆي مۈلۈك مەبلەغ سالغان پۇقرالاردىن تارتىپ ھەممىسى زىيان تارتىدۇ. خىتايدا ئاشۇنداق بىر يامان سۈپەتلىك ئايلىنىش ھالىتىگە كىرىپ قالغان بۇ ئۆي مۈلۈك ساھەسى. ھەممىسى ھايات قېلىش ئۈچۈن، يەنى پايدا ئېلىپ تۇرالىش ئۈچۈن، پۇرسەت تۇرالىش ئۈچۈن ئۆينىڭ باھاسى ئاز-تولا ئۆسۈش لازىم. چۈشۈپ كەتسە بولمايدۇ، چۈشۈپ كەتسە ھەممىسى زىيان تارتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە. ئەمدى ھازىر خىتاي ھۆكۈمىتىنىڭكى چىقارغان بەزى بۇ ھەقتە قىلغان بەزى گەپلىرىنى ئانالىز قىلغان ۋاقىتتا، خۇددى خېڭدا گۇرۇھى يىقىلسىمۇ، ئەمما بۇنى ھېلىقى قانداق شەكىلدە ھەل قىلىش، يەنى قانداق قىلىپ بۇنىڭكى زىيىنىنى ئەڭ تۆۋەن چەككە چۈشۈرۈش، قانداق قىلىپ بۇنىڭكى تەسىرىنى ئازايتىش، شۇ ھەقتە بىر ئىزدىنىۋاتقاندەك بەزى ئۇچۇر، بەزى ئانالىزلارنى كۆرگىلى بولىدۇ. ئانالىزلاردىن قارىغاندا، ئەمدى خىتاي ھۆكۈمىتى ئۇنىڭ ۋەيران بولۇشىغا يول قويىدىغاندەك، ئەمما باشقا شەكىلدە، مەسىلەن، باشقا شىركەتلەر خېڭدانى سېتىۋالامدۇ ياكى بولمىسا جەنۇبىي ئاۋىئاتسىيە شىركىتى، خىتايچە خەيخاڭ دەپ قويىدۇ، ئۇنىمۇ مۇشۇنداق قەرزى جىق، ماڭا ئېغىر كىرىزىسقا پاتقان ۋاقىتتا ھۆكۈمەت تەرەپ ئۆتكۈزۈۋالدى. ئۇنى ھۆكۈمەت شىركىتى قىلىپ، ئۇنى ئۆزگەرتىپ، ئۆزى ھۆكۈمەت تەرەپ ئۆتكۈزۈۋالدى. خېڭدانىمۇ ئاشۇنداق قىلامدۇ ياكى باشقا يول تۇتامدۇ بىلمەيمىز، ئەمما بۇنىڭكى جەمئىيەتكە، بانكىلارغا، مەبلەغ سالغۇچىلارغا ھەممىسىگە چوڭ تەسىر كۆرسىتىدىغانلىقى ئېنىق. ھەتتا تەسىرى بولۇپ قالسا، يالغۇز خىتاينىڭ ئىچىگىلا ئەمەس، دۇنيا خاراكتېرلىك يەنە بىر پۇل مۇئامىلە كىرىزىسى كېلىپ چىقىشىغىمۇ سەۋەب بولۇشى مۇمكىن. بۇنىڭغا ئوخشاش ۋەقەلەر، بۇنىڭغا ئوخشاش شىركەتلەرنىڭكى چۆكۈشى بىلەن چوڭ كىرىزىسلار چىققان ئەھۋاللار تارىختا بولغان. مەسىلەن، 2007-يىلدىكى لېھمەن شىركىتى دەيمىز ئامېرىكىدىكى. شۇ ۋاقىتتا 111 مىليون شۇ ئۆي مۈلۈككە مۇناسىۋەتلىك قەرزلەر بار. شۇ قەرزلەر تۈپەيلى كىرىزىس چىقىپ، ئۇنىڭكى تەسىرىدىن، مەسىلەن، شۇ ۋاقىتتا خىتايدىكى پاي چەكنىڭ ئومۇمىي كۆرسەتكۈچىمۇ 6000 نەچچە يۈز ئىدى. ھازىر شۇ ۋاقىت كىرىزىستىن كېيىن 2000دىن چۈشۈپ قالغاندىن باشلاپ، ھېلىغىچە ئەسلىگە كەپ بولالمىدى. نۇرغۇن دۆلەتلەر شۇ 2007-يىلدىكى پۇل مۇئامىلە كىرىزىسى، ئامېرىكىدا يۈز بەرگەن شۇ لېھمەن شىركىتىنىڭكى يىقىلىشىدىن كەپ، يىقىلىشى ئەمدى بۇنىڭ ئوتتۇرىسى ياققان دېسەك، كىرىزىسقا. مۇشۇ كىرىزىستىن تېخى ئۇنىڭ تەسىرىدىن نۇرغۇن دۆلەتلەر تېخى قۇتۇلۇپ بولالمىدى. بۇ خېڭدا بولسا، ئامېرىكا ئەينى ۋاقىتتا لېھمەن شىركىتىنى تولۇق بولدى، يىقىلسۇن دەپ قويۇۋەتكەن. ئەمدى خىتاي ئۇنداق قويۇۋەتمەسلىكى مۇمكىن. بىراز ئۇنىڭ تەسىرىنى كىچىكلىتىشكە ئۇرۇنۇشى مۇمكىن. ئەمما ئۇنىڭكى تەسىرى يەنىلا مۇشۇ خىتايدىكى ھەممە ساھەلەرگە، مەيلى ھەتتا جەمئىيەتنىڭكى مۇقىملىقى بولسۇن، ۋە دۇنيادىكى باشقا دۆلەتلەردىكى پۇل مۇئامىلە بازارلىرىغىمۇ خېلى تەسىر قىلىدۇ. مۇشۇ ئۇلاپلا سورىسام، ئۆتكەن ئەسىردە مۇشۇ خەلقئارادا، دۇنيادا يۈز بەرگەن 130دىن ئارتۇق پۇل مۇئامىلە كىرىزىسى ئىچىدە 100دىن ئارتۇقى مۇشۇ ئۆي مۈلۈك ساھەسى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەن. بۇ نۇقتىدىن ئېيتقاندا، خېڭدا گۇرۇھى يۈز بەرگەن مۇشۇ كىرىزىس خىتايدا ئۇنداق كەڭ كۆلەمدە پۇل مۇئامىلە كىرىزىسى پەيدا قىلامدۇ يوق؟ بۇ سىستېما بىلەن مۇناسىۋەتلىك، ئاندىن ئۆي مۈلۈك ساھەسىگە بانكا، ھۆكۈمەت بولسۇن، نورمال مەبلەغ سالغۇچىلار بولسۇن، ھەممىسى بۇنىڭغا مەبلەغ، ناھايىتى جىق مەبلەغ سالغان. ئەمدى خېڭدا ئەگەر يىقىلسا، بۇنىڭ ئومۇمىي، خېڭدانىڭكى ئومۇمىي مۈلۈكنىڭ قىممىتىمۇ 2 تىرىليوندىن ئاشىدىكەن، 2 تىرىليون يۈەندىن. بۇنىڭ قەرزى، ئومۇمىي قەرزىمۇ 2 تىرىليون يۈەنگە سەل يېقىنلىشىپ قالىدۇ. ئەگەر يىقىلسا، ئېنىقلا ھۆكۈمەت، بانكا ۋە مەبلەغ سالغۇچىلار ھەممىسىگە تەسىر قىلىشى ئېنىق. يەنى خېلى ئېغىر تەسىر قىلىدۇ دەپ ئۈمىد. ئەمدى گەپ بۇنىڭدا ھۆكۈمەت قانداق قۇتقۇزىدۇ؟ بۇنىڭكى قەرزنىڭ ئىچىدە، بولۇپمۇ شۇ بۇ قېتىم كىرىزىس چىقىشىغا سەۋەب بولغان قەرز چېكى، تۆلىيەلمىگەن قەرز چېكى. بۇ يىل تۆلىيەلمىگەن، بۇ يىل تۆلەش تېگىشلىك بىر قىسىملىرى بار، تەخمىنەن 30-40% ئەتراپىدا. قېلىپ قالغان 40 كېيىنكى يىلى تۆلەش لازىم. ئەگەر ئۇ پۇللارنى تۆلىيەلمىسە ياكى ئۇ پۇلنى تۆلەش ئۈچۈن باشقا يەردىن يېتەرلىك پۇل مەبلەغ ھاسىل قىلالمىسا، بۇنىڭدىن كېيىن خېڭدانىڭكى قەرز چېكىنى ھېچقانداق بىر ئادەم سېتىۋالمايدۇ. خېڭدا ئۇ چاغدا ئەمدى ۋەيران بولۇشقا ئىلتىماس قىلىشتىن باشقا يول يوق. بۇنداق بولغان چاغدا ئاقىۋەت ئەمدى ئېغىر، ناھايىتى ئېغىر بولۇپ كېتىشى ئېنىق. بۇنىڭ ئۈچۈن ئەمدى خىتاي ھۆكۈمىتى قانداق مەسىلىنى قانداق ھەل قىلىدۇ بىلمەيمىز. بەلكى ھۆكۈمەت چوقۇم ئوتتۇرىغا چىقىشى لازىم. ئوتتۇرىغا چىقىپ بۇ مەسىلىنى، بەلكى ھۆكۈمەت ئۆتكۈزۈۋالىدۇ ياكى بولمىسا باشقا شىركەتلەر ئۇنى سېتىۋالىدۇ دېگەندەك. ھازىر شۇنداقراق بىر ئەھۋالدا. ئەركىن مۇئەللىم، مەمەت ئەپەندىم دېگەندەك، بۇ خېڭداغا ئوخشاش ھېلىقى ئىقتىسادىي كىرىزىسقا يولۇقۇۋاتقان خېلى جىق شىركەت بار دېدى. ھەتتا بۇ شىركەتلەرنىڭ كىرىزىسقا دۇچ كېلىشىدە شۇ خىتاينىڭكى ئىقتىساد سىستېمىسى، سىياسىي ھاكىمىيەت تۈزۈلمىسى بىلەن مۇناسىۋەتلىك دېدى. بۇ خىتاينىڭكى، خىتاي كوممۇنىست پارتىيىسى تارىخىدا مۇشۇنىڭغا ئوخشاش ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتىدا خىتاي ھۆكۈمىتى چارە تەدبىر قوللىنىپ بىر سىياسەت يولغا قويغانمۇ يوق؟ بۇنىڭ ئوخشايدىغان، بۇ قەدەر چوڭ بىر ۋەقە بولمىغاندا ئەمدى. بۇ ناھايىتى، قەرزىمۇ ناھايىتى كۆپ. 300 نەچچە مىليارد دوللارلىق قەرزى باركەن. بۇ رېنمىنبىگە سۇندۇرغان ۋاقتىدا بۇ مۇشۇ مەمەتجاننىڭ دېگەندەك 2 ترىليونغا يېقىن بىر پۇل بۇ. بۇ پۇلنى ئەمدى ئەگەردە دەۋلەت قۇتقۇزىمەن دېسە، خىتاي دەۋلىتى، بۇ پۇلنى تۆلەش لازىم. تۆلىسە بۇ دەۋلەتكە زىيان. ئەگەردە قۇتقۇزمايمەن دېسە، ئۇنداقتا مۇشۇ مەبلەغ سالغۇچى ۋە بۇ شىركەت بىلەن مۇناسىۋەت بولغان ھېلىقى تەدارىك شىركەتلەر، يەنى بىر نەرسىلەرنى تەمىن قىلىدىغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى پاي چەككە پۇل سالغانلار ھەممىسى زىيان تارتىدۇ. بۇلار ئەگەردە بىر نامايىش قىلىپ قالسا، بىر جەمئىيەت خاراكتېرلىك بىر ئىشلارنى چىقىرىپ قالسا، ئۇ ۋاقتىدا يەنىلا خىتاي ھاكىمىيەتكە زىيان. شۇنىڭغا ھازىر قۇتقازسا ئۆزى زىيان، قۇتقازمىسا جەمئىيەتتە چاتاق چىقىدۇ. ھازىر بۇ خېڭدا شىركىتى يىلدا مۇشۇ 3 مىليون بىر ئىش ئىمكانى تاپقىلى بولىدىكەن بۇ شىركەتتە. ئەمدى بۇ خېڭدا ئەگەردە چۆكۈپ كەتسە، ئاجىزلاپ كەتسە، بۇ 3 مىليوندەك ئادەملەر ئىشسىز قالىدۇ دېگەن. بۇ خېڭدانىڭكى مىسالىغا خىتاينىڭ 200دىن جىق شەھەرلەردە تېخى 800 ئىش تېخى پۈتمەپتۇ. ئۇنىڭغا ھېلىقى مەبلەغ سالغۇچىلار بار، ئۇنىڭغا ھېلىقى پاي چەك بازىرىدىمۇ پۇل سالغانلار بار. ئەمدى بۇنداق بىر توختاپ قالغان بىر جەرياندا بۇ ئادەملەردىكىمۇ نېمە، پۇلىنى ھېلىقى تارتقۇزۇپ قويغان بولىدۇ-دە ئەمدى. پاي چەك بازىرىدا تارتقۇزۇپ قويغان بولىدۇ. ئۇنىڭغا بۇ خىتاي ھۆكۈمىتى ئەمدى بۇنداق بىر چوڭ بىر ۋەقەگە تېخى يېڭىدىن راسلىدى. تېخى بۇنى ئەمدى شۇ ھازىر مەمەتجان دېگەندەك قانداق قىلىدۇ بىلمەيمىز دەيدۇ. ئەمدى ھازىرمۇ خىتايدىن تېخى بۇنداق بىر نېمىمۇ يوق، ئىشارەتمۇ يوق. قانداق ھەل قىلىمەن دېسە، ھەممىسىدە بىر زىيان بار دېدىم ئەبەي. ئەمدى شۇ كۆرىمىز ئەمدى. ھازىر بۇ دېڭ شياۋپىڭ ئۆز ۋاقتىدا بىز مۇشۇ سوتسىيالىزمنىڭكى باشلانغۇچ قەدىمىدە، باشلانغۇچ قەدىمىدە كاپىتالىزممۇ بولىدۇ. شۇنىڭغا بىز كاپىتالىزمنى ئىجرا قىلمىساق، باي بولالمايمىز دەپ ئاشۇنى تەشۋىق قىلغان. ئەمدى ئۇ تەشۋىق قىلىپ، ھازىر مانا مۇنداق بىر ئىش چىقتى. بۇ كاپىتالىزم سىستېمىگە قارىتا بەزى قانۇن ۋە تۈزۈملەرنى چىقىرىش لازىم. ئاشۇنىڭغا ماسلاشتۇرۇپ. ئەمما خىتايدا قانۇننىڭ يېرىگە پارتىيە رول ئوينىغاچقا، ئۇ قانۇنلار بۇنداق شىركەتلەرنى ھېلىقى كونترول ئاستىغا ئالالمايدۇ. ئالالمىغاندىن كېيىن ئەمدى شۇ پارتىيە ئۆزى بۇنىڭكى زىيىنىنى تارتىدۇ ئەمدى. مەيلى قانداق بىر، ئەۋەقى مەن دېگەندەك، فىنانس زىيىنى بولسۇن ۋە جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى بولسۇن. يەنە مۇنداق يىغىپ كەلگەن چاغدا خىتاي ئەمدى مۇشۇ شەخسىي شىركەتلەرنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن نۇرغۇن بىر مەسىلىلەر چىقىدىغاندەك تۇرىدۇ ئەمدى. ئەمما خىتاينىڭكى ئۆزىنىڭكى مىسالىغا دۇنيانىڭ ئەڭ چوڭ تىجارەت دەۋلىتى بولغاچقا، بىر تاپاۋەت تاپقان پۇلىنى بەلكى مۇشۇ زىيانغا تۆلەپ بىر نېمىلەرنى قىلىشى مۇمكىن، ئۆزىنى قۇتقۇزۇشى مۇمكىن. خىتاينىڭ بازىرى چوڭ، ئۇ بازاردىكى ھېلىقى ئالغۇچىلارنى ھېلىقى تەشۋىق قىلىش. يەنى خىتاي مالىنى ئېلىڭلار دەپ، ئانداق تۇرۇپ، يەنە بىراز پۇل تاپاۋەت تاپقىلى بولامدى. ئەمما بۇ خىتاي ھۆكۈمىتى بۇنداق ئىشلارغا تېخى يېڭى ئەمدى. بۇ خىتايدا تەجرىبىلىك ئادەملەرمۇ بارتى ئۆز ۋاقتىدا. مىسالغا، جۇ رۇڭجىدەك باش مىنىستىر بارتى. بۇنداق بىر ۋەقەلەردە ئۇنىڭكىمۇ ھەل قىلىش ئۇسلۇبلىرىمۇ بارتى. تەبىئىي، ئاشۇ ۋاقتىدا ئۈچۈن ئاشۇنداق ئاسان بولغاندۇ. ئەمما ھازىر مۇرەككەپلىشىپ كەتكەن بىر ئەھۋالدا. دۇنيادىكى ۋەزىيەتمۇ خىتايغا ياخشى كەلمەيۋاتىدۇ، يەنى. بۇنداق بىر ۋەزىيەتتە بەلكى خىتاي ئۈچۈن تېخىمۇ قىيىن بىر ئەھۋال يارىتىلىدۇ دەپ ئويلاۋاتىمەن. ماماتجان ئەپەندىم، ئەركىن مۇئەللىمنىڭ سوئالىغا، جاۋابىغا پاراللېل ھالدا مۇنداق بىر سوئال سورىسام، مۇشۇ خېڭدا گۇرۇھى ۋەقەسى ۋە سوخو ئۆي مۈلۈك شىركىتىنىڭ سېتىلىشىنىڭ توسالغۇغا ئۇچرىشى، پەن-تېخنىك شىركەتلىرىنىڭكى جازالاندۇرۇلۇشى قاتارلىق ئامىللار چەت ئەل شىركەتلىرىنىڭكى خىتاي بازىرىغا بولغان ئەندىشىسىنى كۈچەيتەمدۇ سىزچە؟ ئەلۋەتتە، خېڭداغا ئوخشاش شىركەتلەرنىڭكى كىرىزىس مەسىلىسىنىڭ ئوتتۇرىغا چىقىشى، ئاندىن تېخنىك شىركەتلەرنىڭ جازالىنىشى، بۇ شىركەتلەرگە بولغان باشقۇرۇشنىڭكى كۈچەيتىلىشى دېگەندەك ئامىللار، ئەلۋەتتە، خىتاي شىركەتلىرى، خىتاي شىركەتلىرى مەبلەغ سالغان باشقا شىركەتلەر، ھەممىسىنىڭكى پاي چېكىنىڭكى چۈشۈشىنى كەلتۈرۈپ چىقاردى. بۇ ئالدىنقى قېتىم خېڭدانىڭكى مەسىلىسى چىققان ۋاقىتتا، مۇشۇ خېڭداغا مەبلەغ سالغان شىركەتلەر بار بولدى سۈرەتتە. ئۇلار كۆپ زىيانغا ئۇچرىدى، ئۇلارنىڭكى پاي چېكى چۈشۈپ كېتىپ، ئۇنىڭدىن باشقا، بۇنىڭ بىلەن تەڭ مۇشۇ ئومۇميۈزلۈك خىتاي شىركەتلىرىنىڭكى پاي چېكىمۇ چۈشۈپ كەتتى. بۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ئەگىشىپ، مۇشۇ سەۋەبتىن ئامېرىكىدىكى ئومۇمىي پاي چېكىمۇ خېلى ئېغىر چۈشۈپ كەتتى. ئەمدى ئامېرىكىدا كۆپىنچە ئادەملەر ئازدۇر كۆپتۇر پاي چېكىگە مەبلەغ سالىدۇ. چۈشۈپ كەتكەن ۋاقىتتا ھەممە ئادەمنى ئاز كۆپ بولسۇن، بۇنىڭدا زىيان تارتىدۇ. بۇ ئەھۋال شۇنداق بولدى. ھەتتا ۋول سترىتتا بىر مەبلەغ سالغۇچى بار، كورېيەلىك، ئىسمى ئۇنتۇپ قالدىم. ئەمما دۇنيا بويىچە ئالدىنقى باينىڭ ئىچىگە كىرەي دەپ قالغاندا، كۆپىنچىسى مۇشۇ خىتاينىڭ شىركەتلىرىگە ئاساس قىلىپ مەبلەغ سالغانىكەن. 2 كۈننىڭ ئىچىدىلا 2 مىلياردتىن ئارتۇق زىيان تارتتى. يەنى مۇشۇ خىتاي شىركەتلىرىنىڭكى پاي چېكى چۈشۈپ كەتكەنلىكى سەۋەبىدىن. ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە ئەڭ كۆپ زىيان تارتقان ئادەم بوپتۇ تارىختىن بۇيان. مۇشۇنداق ئەھۋاللار يالغۇز ئامېرىكىدىلا ئەمەس، شەرقىي جەنۇبىي ئاسىيادا ئەمەس، مەسىلەن، خوڭكوڭ، سىنگاپور، ياپونىيەلەردە، ھەتتا ياۋروپالاردا ھەم بۇنىڭكى تەسىرى، ھەم بۇنىڭكى داۋاملىق، يەنە ئوخشاش پۇل مۇئامىلە، كېيىن ئىقتىسادقىمۇ ئېنىق بولۇشى مۇمكىن. ئەركىن مۇئەللىم، سىزنىڭ مۇھىم گەپلەر بولسا قوشۇپ قويسىڭىز بولىدۇ. بۇ خىل ئەھۋال خىتايغا خاس، خىتايغا ئالاھىدىلىك بىر مەسىلە بۇ. چۈنكى خىتايدا 1000 شەخسىي شىركەت بولسىمۇ، يەنە ئاشۇ دۆلەتكە چېتىشلىقتا، ھاكىمىيەتكە چېتىشلىق. بولۇپمۇ مۇشۇ بىر پارتىيە، يالغۇز پارتىيە باشقۇرىدىغان بۇنداق دۆلەتلەردە، ئەمدى بۇنداق ئىشلارغا كەلگەن چاغدا چوقۇم دۆلەت بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ. ئەبە مەن دېگەندەك، دۆلەتتە ئەگەردە مۇشۇنداق شىركەتكە قارشى، مۇشۇنداق مەسىلىگە قارشى قانۇنلىرى مۇۋاپىق بولغان بولسا، ئۇ ۋاقتىدا دۆلەت بۇنچىلىك كۆڭلىنى ئاغرىتىپ، بۇنچىلىك ئەنسىرەش بولماتتى ئەمدى. چۈنكى ئۇ شەخسىي شىركەت بولغاندىكىن ئۆزى تاپقان بالا ئۆزى تۆلىسۇن دەيدۇ. ھازىر خىتايدا ئەمدى شۇ خىتاي ئۆزى، دۆلەت ۋە كوممۇنىست پارتىيە ئۆزى بۇ ئىشقا ھېلىقى ئارىلىشىشقا مەجبۇر قىلىۋاتىدۇ. يەنى ياخشى ھەل قىلالمىساڭ، جەمئىيەتتە ئىنكاس كېلىدۇ، تەتۈر پىكىرلەر، نامايىشلار. ياخشى قىلىمەن دېسەڭ، ئەمدى ئۆزۈڭ زىيان تارتىسەن. مۇشۇنداق بىر قىيىن بىر ئەھۋالدا. ئەگەردە خىتايدىكى بۇ چوڭ كىچىك شەخسىي شىركەتلەر ھەممىسىدە چاتاق چىقسا، بۇ ۋاقتىدا خىتاينىڭكى ئىقتىسادىغا، فىنانس تۈزۈمىگىمۇ يەنى بىر زىيان بېرەلەيدىغان بىر ئەھۋال بولىدۇ. مەنچە خىتاي بەلكى مۇشۇنىڭغا قارىتا يېڭى بىر مەجبۇرىي بىر قانۇنلارنى چىقىرىشى مۇمكىن. ۋە بۇنىڭدىن كېيىن بۇنداق شىركەتلەر، شەخسىي شىركەتلەر بۇنداق چوڭايمايدۇ دەپ ئويلايمەن ئەمدى بۇنىڭدىن كېيىن. شۇ ئورتا ھالدا تۇتۇپ تۇرۇپ، ئەگەردە زىيان بولۇپ قالسا، ئاز تۆلەيمىز زىياننى. جەمئىيەتتىن كەلگەن تەتۈر پىكىرلەرنى ۋە ئىنكاسلارنىمۇ، ئۇنىڭغا قارشى بىز بىراز راھەت بولىمىز دەپ، بۇنداق چوڭ شىركەتلەرگە رۇخسەت بەرمەيدىغاندەك تۇرىدۇ. مانا مۇشۇ يەردە بىر سوئال تۇغۇلدى ئەمدى. ئۇ خېڭداغا ئوخشاش، ئالىباباغا ئوخشاش ۋە تېڭشۈنغا ئوخشاش بۇ شىركەتلەرگە ئەگەر خەلقئارا تېخىمۇ كېڭىيىشىگە، ھەتتا تېخىمۇ چوڭ تەسىر دائىرىگە ئىگە بولۇشقا خىتاي كوممۇنىست پارتىيىسى يول قويمىسا، ئۇنداقتا خىتاينىڭكى بۇ، مەن دۇنيادا ئەڭ چوڭ كۈچ بولىمەن دېگەن بۇ نىشانىغا توسالغۇ بولىدىغۇ دەيمەن. ئۇ جەھەتتىن بولىدۇ، ئەمما خىتاي ئۆزىنىڭكى دۆلەتنىڭ شىركىتىنى سالىدۇ-دە ئەمدى خەلقئارا. بۇ سالغاندىن كېيىن خەلقئارادا مۇنداق دەيدۇ: سەن دۆلەتنىڭ شىركىتى، مەن شەخسىي شىركىتى. سېنىڭ بىلەن قانداق رىقابەت قىلالايمەن؟ بۇ ھېلىقى نېمە، ھەقسىزلىق بولىدۇ بۇ. دەپ ئۇ يەردىن يەنە پىكىر چىقىدۇ. ئۇ يەردىن يەنە چاتاق چىقىدۇ. شۇنىڭغا بۇ دۆلەت كاپىتالىزم بىلەن شەخسىي مۇنداق كاپىتالىزمنىڭ ئارىسىدا بىر جېدەل چىقىدۇ ئەمدى. بۇ جېدەلنى خىتاي قانداق ھەل قىلىدۇ؟ يەنە بىر مەسىلە. ئۇنداق بولسا، خېڭدا كىرىزىسىنى يىغىنچاقلاپ ئېيتقان ۋاقتىدا، ئەمەلىيەتتە خىتاينىڭ سىياسىي ھاكىمىيەت تۈزۈلمىسى، پۇل مۇئامىلە سىستېمىسى، ئىقتىساد تۈزۈلمىسى، قانۇن سىستېمىسى ۋە نۇرغۇن سىستېما چېتىلغان بىر كىرىزىسنىڭكى مۇنداق بىر تىل تۇياققۇچىسى دېسەك بولامدۇ، مۇئەللىم؟ شۇنداق دېگىلى بولىدۇ ئەمدى. توغرا، ئەركىن مۇئەللىم دېگەندەك، بۇ كىرىزىسنىڭكى ئەھۋالى دۆلەتلەرگە قاراپ ئوخشىمايدۇ. بۇ ئۆي مۈلۈك كىرىزىسى تۈپەيلى ئېغىر ئەھۋاللارغا دۇچ كەلگەن دۆلەت بۇرۇن تارىختىن بولغان، مەسىلەن، ياپونىيە. 1945-يىللاردا ئامېرىكا ياپونىيەگە بومبا تاشلىغاندىن كېيىن، بۇ ياپونىيەدە ئېغىر ۋەيرانچىلىق كۆرۈلگەن. ئۇرۇشتىن كېيىن ئامېرىكا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىشنى قارار قىلىپ، ياپونىيەدىن ئامېرىكىغا كىرىدىغان ياپون ماللىرىغا باجنى ناھايىتى تۆۋەنلىتىپ، ھەتتا نۆل باج ئېلىپ، تېخنىك جەھەتتىن ياردەم بېرىپ دېگەندەك، بۇنداق قىلغاندىن كېيىن ياپونىيەنىڭ ئىقتىسادى ناھايىتى تېز گۈللەنگەنكەن. نۇرغۇن خەلقئارالىق ماركىلار ئوتتۇرىغا چىققان. ئامېرىكىدا ئادەملەر ھەتتا ئامېرىكىنىڭكى ماللىرىغا قارىغاندا ياپون ماللىرىنى تېخىمۇ ياخشى كۆرۈپ سېتىۋالىدىغان مۇشۇنداق قىزغىنلىق بار. بۇنداق بولغاندىن كېيىن ھەممە ئادەم ياپون ماللىرىغا ئامراق. بۇ چاغدا ئامېرىكىنىڭكى ئۆزىنىڭ ئىقتىسادىغا جىق زىيان بەرگەندە، 1950-، 60-يىللاردا ئېغىر زىيان بولۇپ، ئامېرىكىنىڭكى نۇرغۇن ئىشلەپچىقىرىش توختاپ قالغان ئەھۋاللار يۈز بەرگەندىن كېيىن، ئامېرىكا بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا بىر كېلىشىم بولىدۇ. كېلىشىم بولغاندىن كېيىن، ئامېرىكا ياپونىيەنىڭ ماللىرىدىن بەزى ھەتتا ئاپتوموبىل دېگەندەك نەرسىلەرنى ھەتتا 100%، 50-60%گىچە باج ئېلىشقا باشلايدۇ. بۇ خۇددى ترامپنىڭكى ئەينى ۋاقىتتا خىتايدىن باج ئالىدىغانغا ئوخشاش. شۇنداق بىر قاتتىق پوزىتسىيە تۇتىدۇ. ئۇنىڭ نەتىجىسىدە ياپونلۇقلارنىڭكى ئېكسپورتى ئازلاپ، مۇشۇ 10 نەچچە يىل ئېكسپورت گۈللەنگەن ۋاقىتتا باي بولغان ياپونلار تاپقان پۇلنى ئەمدى باشقا مەبلەغ سالىدىغان يەر تاپالماي، ئۆي مۈلۈككە مەبلەغ سالىدۇ. ئۆي مۈلۈككە مەبلەغ سالغاندىن كېيىن، ھۆكۈمەتمۇ مۇشۇ ئۆي مۈلۈك مەبلەغ سېلىشنى تەشۋىق قىلىدۇ. توختىماي قەرزلەرنى تارقىتىدۇ، ئۆسۈمنى تۆۋەن قىلىپ بېرىدۇ. خىتايغا ئوخشاش مۇشۇنداق سىياسەتلەرنى قىلغان ياپونىيە ئەينى ۋاقىتتا. قىلغان ۋاقىتتا 1980-يىللارغا يېقىن كەلگەن ۋاقىتتا ياپونىيە ئېغىر كىرىزىس چىققان ئەمدى. شۇ ياپونىيە ئىقتىسادىي تۇرغۇنلۇققا كىرگەندىن باشلاپ، مۇشۇ 30 يىل، كېيىنكى 30 يىلغىچە، ھېلىغىچە ياپونىيە تېخى بۇ ئىقتىسادىي كىرىزىستىن قۇتۇلالمىدى. تېخىچە ئىقتىسادىي تۇرغۇنلۇق ياشاۋاتىدۇ. ئۆسۈمى نىسبىي ناھايىتى تۆۋەن، ئىقتىسادنى جانلاندۇرالماي دېگەندەك قىينىلىپ. ياخشى يېرى ياپونىيەنىڭكى ناھايىتى چوڭ خەلقئارالاشقان شىركەتلىرى جىق. ياپونىيە ئىچىدە ئەمدى سېتىش، ئۇ بۇ ئىشلار ياخشى بولمىسىمۇ، ياپونىيە سىرتىدا ئەمدى سېتىشى، بازارى ناھايىتى ياخشى بولغاچقا، ياپونىيە توختىماي ئۆزىنىڭكى پۇلىنى بېسىپ تارقىتىپ، يەنىلا قورقماي قەرزلىرى بولۇپ قالسىمۇ، يەنە قورقماي تۇرۇۋاتىدۇ. ئەمما خىتاينىڭ ئەھۋالى ئوخشىمايدۇ. خىتاينىڭكى ياپونىيەنىڭكىدەك بۇنداق خەلقئارالاشقان چوڭ شىركەتلەر يوق. ھەممىسى خىتاينىڭ ئىچىدە. ئەگەر كىرىزىس بولۇپ قالسا، ئەمدى ياپونىيەدە ئوتتۇرىغا چىققان كىرىزىس قانچىلىك ئېغىرلىقىنى بەلكى تارىخىي بەزى كىتابلاردىن كۆرگىلى بولىدۇ. خىتاي چىقىپ قالسا، ئېنىقلا ئۇنىڭدىن ئېغىر بولىدىغانلىقى ئېنىق. خىتاي قانداق تەدبىر ئالالايدۇ، قانچىلىك ئارقىغا سۆرىيەلەيدۇ بىلمەيمىز. ئەمما بۇنىڭدىن مەسىلە چىققان ۋاقىتتا خېلى ئېغىر كىرىزىس كېلىپ چىقىدۇ خىتاي ئىچىدە. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى ئۆي مۈلۈك ساھەسىدىكى ئەڭ چوڭ، ئىككىنچى چوڭ شىركىتى بولغان خېڭدا گۇرۇھى دۇچ كەلگەن پۇل مۇئامىلە كىرىزىسى ۋە ئۇنىڭكى ياراتقان تەسىرلىرى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئىككى ئەزىز مېھمىنىمىز، سىلەرگىمۇ كۆپ رەھمەت.